عزو سلام تنبتحكم زغبركم تعزبتي كما يتعلون لو معرب إسراء جنبوت فرق معلتن فرانس دلو زينا مسنادو إحنا لكم كريمنا لنا كسافت أمين مكتالكم بخبر زعدم ميرمياس جبر العلي فلما أرستاتو مراحة تركي قبص كرويشيان كويتن بمهنة أنبل ناتنتنا يوهانا مدل صيدوم مبل سلسان حدن عامت بتنبل ناتنت من مراك كارت سنة حمد دلوات كامل تتاففة كوميشنر بحلن سبورتن حبيرو إرترا نبرتي كالسوهر جرمن تنبل ناتنت إرترا بدم كتاب علوم أوروبا حبرات أبو قداي كنات يوكرين دقف أبالات بالكان نمركب زكايلو تعريكم زحيلو تقليتو أوروبا حبرات تقاطينات قرب غاز ندادن روسيا نموغات نايل علي 300 بليون يورو في قبر أميمو بريزيدنت بيلاروس شبراو متقعتي قبل على زفصمو قبلنياتات نايموت فردي كبيان زفقد حق أصديغو أب زرزراتو مراحة تركي قبص كرويشيان كويتن بمهنة أنبل مبل 31 عامت ناتنت إرترا ناي ناب منغستن حزبن إرترا ناي يوهانا مدل صيدوم بريزيدنت تركي رسيب طيب إردوغان بريزيدنت قبصي عبد الفتاح السيسي بريزيدنت ريبوبليك كرويشيا زوران ميلانوفيتش كمؤون وراس عرات هاجر كويت مشعل الأحمد الجابر الصباح أبزل أخو ملتي بريزيدنت إسياس أفوركي ملوت عنا نيسرح سالتون إرتران هزبان دما راهوان سلام تمنيوم أتوم مراحتي هاجراتهم مس إرترا زلوان كل مدى وزمدناتات نمعلن شركنته مدقاف نمعزازن كم سرحوا الرقاقيتهم بريزيدنت إردوغان بتوساخي زمدنا تركين إرتران بحبارة وتعريه أب كل مديات نابزل على درجة كم زمعبل صنعمنا تقليتو بريزيدنت قبطي عبد الفتاح السيسي بوغانو حونتاوي كلتين زمدنا نخلتيو سباتن أحزاب أحقورنا أفريقان بزربح بزبلت أنا ممعوالو زلوه دلدنتن دليتن الرقاقيتو مبل 31 عامت انبل ناتنت معراك كايت أنا حامد لوات كم تتصافى كوميشنر بحلن سبورتن حبيرو غازينيا أرسيماس مروم زدالو تتصاب يصعب ومام كتي توريتي دايس معاني مسيرتي مما قيمة حلي ماحي ما تلبها قبل عسي مبل 31 عامت انبلنا صنت إرترا نممعراق أبوشت هاجرن وصان ككايد زصنحه كل مداياوي مدلاوات كم تتصاففه كوميشنر بحلن سبورتن امباسادر زمده تخله حبيروم ني إرينا أبزها بوقال سالنا صام مسمرنا إينا كبرتنا أو حيسنا زبالة أمباسادر زمده تخله نايلو معمت نياتنا ناص حريانا زبل تيما نززن صبار مهان تقيسو أم نفس وقف عمت إن جبر زهر 24 جنبات نايمت أي هجراوي مدبات بعد معنت نمتكبر قربنتنا نخن الرجاجت حلف النت زسك مخانو قليتهم كمتي كل جزء كابنوه جزء السرح له بأمن الزخد له أو استوس أب كل واناتون والسانيتات منجستي والسانيتات جنبار زخد له أبتي ناس أمسمرنا زتمركو سين سلزي نزي إن من صبراء إدما نزي زيادة مزي بعلنا تتححيزو كل تي الرأينا وصانينا دليتنا زن صبراء كهون تمارسو زقربه تيمايو تتصافيفون زلو مدبات قنياتنا صنت عملكيتو امباسادر زمده ابزوباتات اتتصنبل كاب عدسات جميرو كم زكايد اتبدرجة زوبات زقبر سنسرع الدماء أبرئ كتماتات نايتن زوباتات كم زغرب أبريهم أب كتماس مرا دماء عسران حدن قنبت أب سينما أزمرا مونولوغاوي أوبيرا عسران كلتن قنبت أب سينما روما نبهلن ياتن كلن بهيراتنا زنطبارق كونسرت عسران 4 قنبت كا وقعوي تنبل أب ستاديوم أزمرا كغرب مخانو بمحبار سلستي مدبات بي تي في بغط تاخم زفنو أفليتون بسمرا نقولوا زلنا مدلوات أسران حادن ورح حمشته مالتي زجمر أب ساعة شدشته أب كنا مسمرايو إذا ما دبزي حدش كابتي زي تنكفنا يوج انفراتنا يسنة طبب وين أي بحلي كوينو مونولوغاوي أوبيراي اتغال أيكا ناب كنا مروماز كايديو زي أب على أسران كلتن نايز ورحز مالتيو زكايد تلمود ناي كونسرت مدبي التسالساي مدب تزعابي مدب مالتيو أب 24 قنبوت زكايد
أبز مدبزي كساب كل التشح زبطحو سنة بباويان موياويان أبز عودزي تمهارو زكافل وخينو قدمي 3 ورحي زجمري بالسنة داتيو ኣብ ወፃውን ማሕበረኮማት ብመንፈስ ትወጽኢ ዘሎ ቴማ መሰረት ምድላዋቶም ኣጻፊፎም ከም ዘለው ኣብ ገለ ሃገራትን ድሮ ክጽምብሉ ከም ዝጀመሩ ኣረድዮም ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለ ኣመወዳታ ዝለዓለ ኣውደ ዓመት ህዝቢ ኤርትራ መዓልቲ ናጽነት ስለ ዝኾነት ኩሉ ኤርትራዊ ነዚ ዝኽርዚ በት ዝግቦ ርዝነትን ክብርን ካብ ቤቱ ጀሚሩ ክጽምብሎ ብምዝኽኻር ቅጥዕታት ምክልኻል ኮሮና ቫይረስ ብጥብቂ ክኽበር ተማሕጺኑ كتي توريتي تايسي معاني مسمرتي هاي مما قيمة حينه ماحي بدنا بهاكم العسي ኤርትራውያን ነበርቲ ካልሱርሃን ከባቢያን ጀርመን መበል 31 ዓመት ጽምብል ናጽነት ኤርትራ ብድምቀት ኣብዒሎም እቲ ንያትና ናጻሕሬና ኣብ ታሕቲ ዝብል ቴማ ዝተኻየደ ጽምብል ብባህላውን ስነ ጥበባውን መደባት ዝማዕረገ ነይሩ እቲ ጽምብል ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ብማንዛ ድሕሪ ምክያዱ ሎም ዓመት 150 ተሳተፍቲ በኣካል ዝተረኽቡሉ ምንባሩ እቲ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጡ ኣቦ መንበር ሃገራዊ ሽማግለ ከተማ ካልሱርሃና ኣቶ ተኽለ ፍስሃይ ኣብ ደስማዖ ቃል ናጽነት ኤርትራ ረዚን ዋጋ ተኸፊልዋ ዝተረኽበትን ዝተዋሕሰትን ስለ ዝኾነት ንዝኽራ ዝግበር ጽምብል ዓብ ትርጉምን መቐረትን ኣለዎ ድሕሪ ምባል ንመላእ ህዝቢ ኤርትራን ሓይልታት ምክልኻሉን ይሃኑ ገሊጹ መበል 31 ዓመት ናጽነት ኤርትራ ኣብ ውሽጢ ሃገርን ኤርትራውያን ኣብ ዝርከቡለን ሃገራትን ብዓብ ድምቀት ይጽምበል ከም ዘሎ ዝፍለጥ እዩ ኣብ ዝተፈላለዩ ማሕበራት ጠርኒፈን ኣብ ንግዲ ዝነጥፋ ዘለዋ ሱሳ ደቂ ኣንስትዮ ዝተሳተፈዎ ስልጠና ብ18-19 ግንቦት ኣብ ኣስመራ ተዋሂቡ እተን ስልጠና ዝቐሰማ ደቂ ኣንስትዮ ኣብ ማሕበራት ሕርሻዊ ንግዲ ማእለማ ካይላን ኢደ ሰራሓትን ቅዲ ክዳን ከምኡውን ምስራሕ ዓሳን ምስራሕ ሰኪያትን ዝነጥፋ ኮይነን ካብ ዝተፈላለዩ ዞባታት ሃገርና ዝመፀን እቲ ስልጠና ኣብ ኣተዓሻሽጋ ፍርያት ኣገዳስነት ሕላገት ኣብ ፍርያት መለለይ ፍርያት ከምኡውን ንሰደድ ዝዳሎ ፍርያት ከማሎ ዝግበሩ ኣቑሑታት ዘተኮረ ኮይኑ ኣብ ንጥፈታተን ኣዝዩ ሓጋዚ ምዃኑ ወደብቲ ናይ ስልጠና ሓቢረን ሓሙሽተ ማሕበራት ወርሓዊ ኣብ መወዳእታ ሰሙን ኣብ ዘለዋ መዓልታት ማለት ሓሙስ ዓርብን ቀዳምን ኣብ ኣዳራሽ ማሕበር ሞያውያን ሕርሻ ፍርያተን ከም ዘቕርባ ብምኽንያት መዓልቲ ናጽነት ኤርትራ ድማ ካብ 26 ክሳብ 28 ግንቦት ከቕርባ መደብ ከም ዘለዎን ክፍለጥ ተኻይልሎ بمحبرات مترنافن فرياتن نهزبي نمللاي بازار بمدلاو فرياتن شيطان أتويتات نمركاب سلطناتات نمقسم كمون تمكرون نملوات حقيزون كم زلو زغلص أبالات أب مصاي فرياتن أب كوابينا نابزر كبا هاجرات نملاخ ينقصا هم زلوا أردين أب نوزوات السنة استاتوا دي تشالوي بيت نباب بحال نباب أب مخصوص حاجة زمخانة تحبيرو وكيل رنا أمال التصفين زدالوت أب ياسين صالح كاربويو أب كتمات سنة أب التركب كلاين كلاين درجة بيت مهرت الساقم زتاتوا أقول قلت ديجيتال بيت نباب بحال نباب أب مخصوص فلت التمهارو أب مسفحن حاجة زمخانو تحبيرم أب كفلي مرمرن سندان هجدف حلافي رورا ديجيتال بيت نباب أتو كفلو ميكيل نيرينا أب زهابو حبريتا ديجيتال بيت نباب نمسرح ممهارن مستمهارن زدن فعن هالك جزين قلبتن زاقودلن أقداسن اواناون مخانو تغيسو نمصفحو يسرحكم زرلو قليتم أحدرتي أبيات تمهرتي أدرسرن قونينون تماساسالي أقول قلت أتاتي لنكم زرلو تغيسرما نتي بروجكت نزرقفو أو وصاي زركبو وغنات بمقاس تمهارو رخيبو من زلو أدل تتكيمم بلوصات كخونو خصارو تلعبيم حلافي بيت صحفت أبيات تمهرتين وزوبات تسني آتو صرافي الكفلة قرقش بوغنو اتي بتكنولوجيز تسني أقولقلوت بتمهارون ممهران زد اللبو مخانو ناب كلن أبيات تمهرتي صفحة لكونتات كفتر أزها خيرم أما حدارون وزوبات تسني آتو سيوم قبر إياسوسكا اتي تأتاتي زلو أقولقلوت وحسكوين نخطل من محدارتون الزباح حترت ساعات نمفواس كم زت حقاقز حابيرم ما كلاين درجة بيت مهرت الساقم لألي كلتشحن شد شميتن تمهارو اللوام زساب أهقرا زينين
ኤሮፓ ሕብረት ኣብ ኩናት ዩክሬን አንጻር ሩስያ ኣብ ዝወስዶ ዘሎ ስጉምታ ደገፍ ሃገራት ባልካን ንምርካብ ዘካይዶ ዲፕሎማሲያዊ ጻዕሪ ከም ዘሐየሎ ተገሊጹ እዚ ዝተሓበረ ኣብ ምዕራባዊ ዞባ ባልካን ዘካይዶ ዑደት ብሰርቢያ ዝፈለመ ፕሬዚደንት ኮሚሽን ኤሮፓ ቻርልስ ሚሸል ትማሊ 19 ግንቦት ኣብ ከተማ ቤልግሬድ ምስ ፕሬዚደንት አሌክሳንደር ሱሺችን ካልኦት ላዕለዎት ሰመዝ ናይቲ ሃገርን ኣብ ዘካይዶ ርክብ ሰርቢያ ናብ ኤሮፓ ሕብረት ንኽጽምበር ዘኽእል መስርሕ ንምቅልጣፍ ድሉ ከም ዘሎ ኣብ ዝገለጸሉ እዩ ብዘይካዚ ሰርቢያ ኣብ እታው ባህርያዊ ጋዝን ነዳድን ሩስያ ዘለዋ ልዑል ምርኮሳ ብኻልኦት ንምትካእ ኤሮፓ ሕብረት ደገፉ ከበርክት ድሉ ከም ዘሎ እቲ ላዕለዋይ በዓል መዚ ሓቢሩ ኣብ ዝተኻየደ ሓባራዊ ጋዜጣዊ መግለጺ ፕሬዚደንት ሱቺች ሰርቢያ ነቲ ሃገራት ምዕራብ ብጉዳይ ኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ ዝወሰንኦ እገዳታት ክትጽምበሮ ፕሬዚደንት ኮሚሽን ኤሮፓ ከም እተማሕጸኖ ሓቢሩ ሰርቢያ ሓንቲ ካብተን ብኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ እገዳ ዘይወሰነ ሃገራት ኤሮፓ ምዃና ዝሓበሩ ጸብጸባት ፕሬዚደንት ቡዚቺች ሃገሩ ኣብ ልዕሊ ሩስያ እገዳታት ክትውስን ብሃገራት ምዕራብ ንዝግበረላ ዘሎ ጸቕጢ ክወግዞ ምጽንሑ ይሕብሩ ኤሮፓ ሕብረት ብሓፈሻ ኪዳን ሰሜን አትላንቲክ ማለት ኔቶ ድማ በቐንዱ ንሩስያ ኣብ ከበባ ንምእታው ዝወሰዶ ዘሎ ስጉምታት ቀንዲ ጠንቂ ናይቲ ኣብ ዩክሬን ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ስርሒት ምዃኑ መንግስቲ ሩስያ ዝገልጽ ኤሮፓ ሕብረት ኣብ ሩስያ ንጸንሖ ጽግዕተኝነት ቀረብ ጋዝን ነዳዲን ንምውጋድ ናይ ልዕሊ 300 ቢልዮን ዩሮ ወፍሪ ገብር ኣሚሙ ዝዓበየ ክፋልቲ ባጀት ተሓዳስ ጸዓት ንምስፋሕ ከም ዝውዕል ፕሬዚደንት ኮሚሽን ኤሮፓ ኡርሱላ ቮንደር ላየን ብ18 ግንቦት ሓቢራ ይኹን እምበር እዚ ክሳብ 2030 ዓመተ ምህረት ክትግበር ተወጢኑ ዘሎ ፕሮጀክት ንኣባል ሃገራት ኤሮፓ ሕብረት ካብ ጽግዕተኝነት ሩስያ ሙሉእ ብምሉእ ከናግፈን ከም ዘይክእል ክኢላታት ይእምቱ ሃገራት ኤሮፓ ብምኽንያት ኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ ዝወስኖ ዘሎ ኣገዳታት ስምብራቱ ዝያዳ ኣባተን ይረአ ከም ዘሎ ይዝግለጽ ኣብዚ እዋን እዚ ኣብ ኤሮፓ ተኸሲቱ ዘሎ ናህር ዋጋ መሰረታውያን ጠለባት ህይወት ብሓፈሻ ነዳዲ ድማ ብፍላይ ሃገራት ኤሮፓ ኣብ ልዕሊ ሩስያ ብዝወስዶ ስጉምቲ ዝሰዓበ ምዃኑ ጸብጻባት የረዱ ፕሬዚደንት ቤላሩስ አሌክሳንደር ሉካሸንኮ ኣብ ሃገሩ ሽበራዊ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዝፈጸሙ ገበነኛታት ናይ ሞት ፍርዲ ክብይን ዘፍቅድ ሕጊ ኣጽዲቑ እዚ ሓድሽ ሕጊ ካብቲ ዝጸደቐሉ ግዜ ኣብ ውሽጢ 10 መዓልታት ተግባራዊ ከም ዝኾን ፕሬዚደንት ሉካሸንኮ ኣፍሊጡሎ እቲ ሕጊ ሽበራዊ ገበናት ንምግታእ ተራ ከም ዝህልዎ ሰመዚ መንግስቲ ቤላሩስ ሓቢሮም ኣለው ሃገራት ምዕራብ አንጻር መሪሕነት ፕሬዚደንት አሌክሳንደር ሉካሸንኮ ሽበራዊ ሸርሕታት ከካይዳ ከም ዝኽእላዩ መንግስቲ ቤላሩስ ክእምት ጸኒሑ ኣብ ቤላሩስ እተን ሃገራት ዝመወልኦ ምዃኑ ዝግለጽ ተደጋጋሚ ናይ ተቃውሞ ሰልፍታት ክካየድ ከም ጸንሐ ጸብጻባት የረዱ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኣሜሪካ ብሓፈሻ ኣብ ክፍለ ሃገር ኒው ሜክሲኮ ድማ ብፍላይ ንወርሒ መመላእታ ዝቐጸለ ሓደጋ ባርዕ መሮር ኣብ ንዋትን ኣከባብን ዘውርዶ ዕንወት ከም ዝዘይደ ተገሊጹ እዚ ዝተሓበረ ኣብ ደቡብ ምዕራብ ናይቲ ሃገር ተኸሲቱ ዘሎ ደረቕን ብርቱዕን ንፋስ ነቲ ኣብ ክፍላት ሃገር ቴክሳስን ኮሎራዶን ተኸሲቱ ዘሎ ሓደጋታት ናብ ሰፊሕ ከባቢታት ክልሕም ገይርዎ ከም ዘሎ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዩ እቲ ሕማቕ ኩነታት ኣየር ነቲ ሓደጋታት ባርዕ ኣብ ታሕቲ ቁጽር ንምውዓል ንዝካየድ ዘሎ ስርሒት ኣኽቢድዎ ከም ዘሎ ሰመዝተን ክፍላት ሃገር ኣረድዮም ብሰንኩ ድማ ዓሰርታት ኣሽሓት ዝቁጸሩ ነበርቲ ናብ ውሕስ ከባቢ ክግዕዙ ትእዛዝ ከም እተመሓላለፈ ገሊጾም ኣብ ክፍለ ሃገር ኒው ሜክሲኮ ተኸሲቱ ዘሎ ባርዕ ብ6 ሚያዝያ ዝተበገሰ ኮይኑ ብኣማይት ዝቁጸር ኣባይቲ ተዓንዩሎ ኣብዚ ሰሙን እዚ ኣብ ክፍለ ሃገር ቴክሳስ ዝተበገሰ ባርዕ ድማ ድሮ ልዕሊ 112,000 ሄክታር ከም ዝሃሙኽን ልዕሊ 50 ኣባይቲ ሓያሎ ካልእ ታሕቲ ቅርጽን ከም ዘዕነወን ጸብጻባት የነጽሩ ኣብ 2021 ብሰንኪ ባህርያውን ብደቂ ሰብ ዝተፈጥረን ቅልውላዋት ብደረጃ ዓለም ኣስታት 60 ሚልዮን ሰባት ኣብ ውሽጢ ሃገራቶም ከም ተመዛበሉ ጸብጻባት ሓቢሮም እቲ ኣሃዝ ኣብ ውሽጢ ዝሓለፈ 10 ዓመታት ብዕጽፊ ከም ዝወሰኸ ዝጠቐሱቶም ጸብጻባት ኣህጉር ኤስያ ሓልፊ ካልኦት ከባቢታት ከም እተሃሴት ኣረድዮም ብመሰረቶም ጸብጻባት ብደረጃ ዓለም ካብ ዘጋጠመ ባህርያዊ ሓደጋታት እቲ ዝዓበየ ክፋሉ ኣብ ኤስያን ኣሜሪካን ከም እተኸስተ ተፈሊጡ ብሰንኪ ሓደጋታት ኣብ ቻይናን ህንድን ልዕሊ 40 ቢልዮን ዶላር ኣብ ኣሜሪካ ድማ ልዕሊ 60 ቢልዮን ዶላር ቁጠባዊ ክሳራታት ከም ዝወረደ እዩ ዝግለጽ ክሊማዊ ምምዝባል ቀንዲ ጠንቂ ናይቲ ባህርያዊ ሓደጋታት ምዃኑ ዝጠቐሱ ክኢላታት ሳዕቤናቱ ኣብዚ ዓመት እዚ እውን ክዘይድ ከም ዝኽእል ኣጠንቂቖም ኣለው ኣብ 2021 ሳዕቤናት ክሊማዊ ምምዝባል ልዕሊ ዝኾነ ካልእ እዋን ከም ዝወሰኸ ጸብጻባት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ሳልስቲ እዚ ምሕባሮም ይዝከር ዜና ንምዛም ኣርስታቱ ከዛኸረኩም
ግብፂ ክሮኤሽያን ኩዌትን ብምክንያት ጽምብል ናጽነት ናይ ዮሃና መለጥ ሰይዶም መበል 31 ዓመት ጽምብል ናጽነት ንምዕራግ ክካየድ ጸንሐ ምድለዋት ከም ተጻሕፈ ኮሚሽነር ባህልን ስፖርትን ሓቢሩ ኤርትራውያን ነበርቲ ካልሱረ ጀርመን ጽምብል ናጽነት ኤርትራ ብድምቀት ኣብዒሎም ኤሮፓ ሕብረት ኣብ ጉዳይ ኩናት ዩክሬን ደገፍ ሃገራት ባልካን ንምርካብ ዘካይዶ ጻዕሪ ከም ዘሐየሎ ተገሊጹ ኤሮፓ ሕብረት ጽጋተኝነት ቀረብ ጋዝን ነዳድ ሩስያ ንምውጋድ ናይ ላዕሊ 300 ቢልዮን ዩሮ ወፍሪ ክገብር ኣሚሙ ፕሬዝደንት ቤላሩስ ሽበራዊ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዝፍጽሙ ገበነኛታት ናይ ሞት ፍርዲ ክብየን ዘፍቅድ ሕጊ ኣጽዲቑ ዜናን حفشاو زينا مسندنا بسزازي مولو زغطل فانو إير تي في كتكاتلو داقيمي بخبري قدم نياتنا ناس أحريانا روز كنيات بعلنا تنت